मुसाहिम नंबर 49 आ जाएं, 4 और 9, 49। हेलो, इस फ़र्क के लिए कुछ लोग अगर अभी आए हों और एंट्री ना कराए हों तो आ करके एंट्री करा लें। मेरे ख्याल से 2-4 लोग आए हुए हैं जिनकी एंट्री नहीं हुई है, तो वो आ करके एंट्री करा लें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. كذبت عاد فكيف كان عذابي ونذر. सवाल फिर से। ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. كذبت عاد فكيف كان عذابي ونذر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. كذبت عاد فكيف كان عذابي ونذر. إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر. تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر. فكيف كان عذابي ونذر. إنا أرسلنا فكيف كان عذابي ونذر. فكيف كان عذابي ونذر. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. ولقد جاء रुको मुकम्मल हो गया. आगे. إنا पहले कज़्ज़बत आदुन है, दूसरे कज़्ज़बत समूद है, कज़्ज़बत समूद है. आगे. فذوقوا عذابي ونذر. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. ولقد جاء كذبت ثمود بالنذر. كذبت ثمود بالنذر. فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر. أألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر. سيعلمون غدا من الكذاب الأشر. إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واستبر. ونبئهم أن الماء قسمة بينهم. إنا مرسل الناقة. दोबारा साफ साफ पढ़ें. إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واستبر. واستبر ता से
ता से है तो से है? ता से। दोबारा पढ़िए। इन्ना मुरसिलुन नाक़ति إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر। क्या कैसे है? طا से। हाँ, अब तो ता कह रहे थे, चलें। ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر فنادوا صاحبهم فتعاطى فعقر। साफ साफ। फनादौ साहिबहुम, आगे। فنادوا صاحبهم فتعاطى فعقر فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كحشيم المحتضر ولقد يسرنا القرآن للذكر فهل من मुद्दकिर वलक़द जा। हर मरतबा कज़्ज़बत को भूल जाते हैं। पहले कज़्ज़बत आदुन, फिर दूसरी मरतबा कज़्ज़बत समूद, तीसरी मरतबा कज़्ज़बत क़ौम लूतिन बिन्नुज़ुर फ़क़ालू। नहीं इन्ना अर्सलना अलैहिम हासिबन इल्ला आल लूत नज्जैनाहुम बिसहर निअमतम मिन। बस बेटा। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتوكل على الله إنك على الحق المبين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتوكل على الله إنك على الحق المبين. إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين وما أنت بهاد العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون. الله الذي خلقكم من फिर से पढ़िए। वमा अंत बिहादि العم وما أنت بهاد العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون. وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا يوقنون أن الناس كانوا بآياتنا لا يوقنون. ويوم نحشر من كل أمة فوجا ممن يكذب بآياتنا فهم يوزعون حتى إذا جاءوا قال أكذبتم بآياتي ولم تحيطوا بها علما أم ماذا كنتم تعملون. ووقع القول عليهم بما ظلموا فهم لا ينطقون. ألم بس أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها
رزقناكم من قبل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. حسبک. آپ نے پڑھا فقد استمسک بالعروۃ الوثقی، اور قرآن کریم میں کہاں ہے؟ فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور. پارہ اور سورہ بتائیے. وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اور قرآن میں کہاں ہے؟ یعلم ما بین ایدیہم وما خلفہم. پورے قرآن مقدس میں کتنی جگہوں پر ہے؟ اس جگہ کے پارہ اور سورہ کا نام بتائیے. 17ویں پارے میں. 17ویں پارے میں. جی سورہ اللہ لا الہ الا ہو. اور قرآن میں کہاں کہاں ہے؟ 5ویں پارے میں سورہ نساء. 5ویں پارے میں. اللہ لا الہ الا ہو لیجمعنکم الی یوم القیامۃ لا ریب فیہ. جی اور ایک 3 پارے میں ہوئی ابھی جو یہ جو پڑھے ہو ابھی یہی نا؟ جی اور نہیں ہے نا؟ الحی القیوم قرآن میں کہاں کہاں ہے؟ من قبل ان یأتی یوم لا بیع فیہ. یہ کہاں ہے قرآن میں؟ کس سورہ میں ہے؟ قرآن کریم کی اس آیت کا نام بتائیے جو عظمت مرتبے کے اعتبار سے سب سے اعلیٰ عرفہ ہے. اس آیت کا نام بتائیے. آیت الکرسی. اور
طول و عرض کے اعتبار سے کون سی آیت ہے؟ تشریف لائیے. حکم حضرات نوٹ کر لیں، تشریف لا رہے ہیں. مصاحف نمبر 49.